دنیا ءِ درستیں راجاں گوں وتی ربیدگ ءُ دودمان ءَ مہر ایں۔ ہمے وڑ ءَ بلوچ راج ءِ بازیں ازباب گوں آئی ءِ دوداں ہمگرنچاں، بلے آ چنگ ءُ نزآرگ بوہگ ءَ نیاں۔ دلگوش کن انت رپورٹ ءَ۔ دود ءُ ربیدگ یک راجے ءِ زندمانی ءِ سرجمیں راہبندے۔ دنیا ءِ تہا ہرچ راج ءَ وتی دود ءُ ربیدگ ءَ گوں مہر ایں۔ ہمے پیما بلوچ ہم یک زندمانی راجے ءُ یک دود ءُ ربیدگے ءِ واہندے۔ بلے بلوچ ءِ دود نادلگوشی ءِ سوب ءَ گار ءُ بیگواہ بوگ ءَ آں۔ بلوچ ءِ بازیں ازبابے گوں آئی ءِ دوداں ہمگرنچ ایں۔ ہالانی ردا چیزے وہد پیسر 18می کرن ءِ جنترے شدری نہنگ ءِ ہار ءَ ضلع کیچ ءِ تحصیل تمپ ءِ دمگ آسیاباد ءَ سر کتگ، بلے جنتر ناتوام بوتگ۔ جنتر ءِ یک ٹکرے ناصر آباد ءَ کپتگ۔ اے جنتر نادلگوش کنگ بوگ ءَ ایں۔ جنتر گردین ءُ پتنی دو سنگاں کہ چہ اشاں دان درشگ بیت۔ جنتر بلوچ ءِ دود ءُ ربیدگ ءَ گوں ہمگرنچیں ازبابے، بلے نادلگوشی ءِ سوب ءَ یک سنگے ماں آسیاباد ءَ ءُ دومی سنگ ناصر آباد ءَ کپتگ۔ ایشی ءَ کدی ادا ہار ءَ آرتا ءُ دور داتا، ایشی ءِ متعلق ءَ صحیح گوشگ نہ بیت۔ البتہ پیسرا مئے تحقیق ءِ مطابق ءَ گپ اے بوتا کہ یک تاے ہمیشی ءُ دومی تا گار ایں۔ یک سنگتے ءَ منا رابطہ کتگ ءَ، آئی ءَ گوشت کہ نہ، ایشی ءِ دومی تا انگہ ناصر آباد ءِ مچکدگ ءَ موجود ایں، ہست ایں۔ اے منی وقتا ءُ منی ہوش ءِ سنبھالگا چہ ساری تر ما ایشی ءَ کہ ہوش سنبھالتا، اے ہمدا موجود ایں۔ ءُ منی نزیکا ءُ منی خیالا اے کاریز کہ آباد بوتا، اے وجہ تسمیہ آسیاباد ءِ چمے جنتر ءِ وجہ ایں۔ متعلقہ مئے علاقہ کہ مشہور ایں، آ گپ ہمشی کہ ادا تقریباً ہما 18ویں صدی ءِ آخر ءَ یک ہارے اتکا، نہنگ ءَ طوفانے آورتا، شدری ہار ءِ نام ءَ مشہور ایں۔ اور مردمانی گوشگ ہمشی کہ ہمے شدری ہار ءِ ہمراہی ءَ گوں اے جنتر ءِ تہا اتکگ ءُ جنتر ءِ تہا تنیگا ہما مچکدگ ءِ توکا مئیگا کپتا موجود ایں۔ گڈسرا مہلوک ءَ سرکار ءَ چہ لوٹ کت کہ بلوچ ءِ دودا گوں بندوکیں ازباب نزآرگ بہ بنت، تاکہ بلوچ ءِ دود ءُ ربیدگی ازباب گار ءُ بیگواہ مہ بنت۔ وش نیوز، تمپ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔